بسم اللہ الرحمن الرحیم۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ اڄ وکھری ڳالھ دے وچ ہک نویں سلسلے دے تحت اساں ہک شخصیت the interview کریندے پیوں۔ او شخصیت ساݙے اتھاؤں ماشاءاللہ کوٹ طاہر دی ہی ہے۔ ساݙا ہمسایہ یونین ہے کوٹ طاہر، اوندے وچ۔ تے بیسیکلی انہیں کوں ڈاکٹر لوگ سݙیندن، لیکن اوندا ریزن ہے کہ آپ ڈاکٹر نہیں، اے سیکٹر ڈاکٹری والے نال جو وابستہ ہن لوگ، ایویں محبت وچ انہیں کوں ڈاکٹر آہدن۔ تے مزید میں تعارف نہ کرویساں، میں زحمت ݙیساں ڈاکٹر مرتضیٰ صاحب کوں، او اپݨے بارے ݙسیسن کہ انہاں دا کم کار کتھاں ہے تے کیا نوعیت دا ہے۔ ڈاکٹر صاحب۔ السلام علیکم۔ میرا ناں مرتضیٰ ہمدانی ہے۔ جی۔ اس توں بعد ملتان دے وچ میرے ݙو میڈیکل سینٹر ہن، پاکستان medical centre, Pakistan specialist clinic ہے۔ اتھوں the management میرے کول ہے۔ جی۔ اس توں بعد کافی سارے ڈاکٹر حضرات ہن، ہر قسم دے آپریشن تھیندے ہن میرے کول۔ اس توں بعد تقریباً 15 توں 20 سال توں ملتان وچ اساں ہوں۔ گھر سارا اتھیں کوٹ طاہر وچ ہے۔ ابو امی سارے اتھاں کوٹ طاہر دی، ساری پیدائش وی کوٹ طاہر دی ہے۔ روزی روٹی دے سلسلے وچ ملتان ڳئے ہوئے ہوں۔ اس توں بعد بہترین سارا کم ہے اتھاں۔ پروفیسر لیول they سارے بندے ٻاہندے ہن۔ ڈاکٹر اعجاز احمد کنوں اتھائیں ہن، ڈاکٹر کامران سالک صاحب ہن، ڈاکٹر عاشق ملک صاحب ہن، ڈاکٹر اقبال جاوید یورالوجسٹ ہن۔ اس توں بعد باقی۔ مطلب ایں سلسلے تساں لوگیں دی خدمت اتھاں کریندے پیو۔ اچھا ڈاکٹر صاحب، سݨیا اے سے کہ تساں ولنگ ہو کوٹ طاہر دی لوگیں دی سیاست دے تحت خدمت کرݨ دے۔ تے ایں سلسلے ݙسیسو تساں ہݨ مطلب اپݨی کیا مطلب پکا ارادہ تھی ڳئے سیاست وچ آوݨ دا؟ انشاءاللہ، انشاءاللہ پکا ارادہ ہے سر۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تساں ہک نوجوان مطلب قیادت ہو، ضرورت ہے ساݙے علاقے کوں، ساݙے لوگیں کوں روایتی سیاست کنوں ہٹ کے، میں جیڑھا ذاتی طور تے سمجھینداں کہ کمپٹیشن جیڑھے ویلے آندے نا کہیں سیکٹر وچ، او لوگیں واسطے فائدے مند ہوندے، کیونکہ مناپلی ہووے یا فرد واحد دی حاکمیت ہووے، تاں اتھاں لوگیں کوں مسائل رہندن۔ اساں دعا گو ہیسے ڈاکٹر صاحب، تہاکوں اللہ کامیابی ݙیوے۔ اچھا ڈاکٹر صاحب، تہاݙے کوٹ طاہر دے وچ مطلب سیاست کوں ݙیکھ گھنوں تے اتھاں بڑے سٹرانگ کینڈیڈیٹ جیڑھے ہن او موجود رہ ڳئن، الیکشن کنٹیسٹ ہی کریندے رہ ڳئن۔ سردار منصور اختر خان صاحب ہن، رانا اعجاز صاحب مرحوم ہن، انہیں دا ہی ظاہر ہے ووٹ بینک ہے علاقے دے وچ۔ گلزار خان چانڈیہ ہن، انہیں کنٹیسٹ کیتا ہویا ہے تے تلائی توں لغاری صاحبان وی ہن۔ لوگیں دی نظر وچ کیونکہ او متعارف ہن، تساں نیو کمر ہیوے، تے تساں کیا سمجھیندو کہ تساں عوام دی بہتر خدمت انہیں دے مقابلے وچ کیویں کر سڳسو؟ ساݙا سیاست دے وچ تھوڑا جیہاں چیزاں چینج کرݨیاں ہن اساں۔ اس دے وچ اے ہے کہ پہلے جیڑھی سیاست چلدی پئی نا کوٹ طاہر دی یا جامپور دی یا راجن پور دی، اس دے وچ سیاست دے وچ اے ہے کہ چٹی ہے، دلالی ہے، او کم اساں نہیں کرݨا۔ اس دے وچ اے ہے کہ ساکوں تھاݨہ کچہری دی سیاست نہیں کرݨی اساں۔ اس توں بعد بھراویں دوستیں دا ساتھ ہے، انشاءاللہ ٹاپ کریسوں یونین کونسل، اور ساݙا خدمت کرݨی ہے لوگاں دے۔ اچھا ڈاکٹر صاحب، لوگ اے سمجھدن بیسیکلی کہ مطلب اویلیبلٹی ہووے بندے دی۔ اساں جیڑھے ویلے کوئی کم چا کے ونڄوں، ساکوں مل ونڄے۔ تہاݙا کم کاروبار جیویں ݙسیندے پئے ملتان اچ ہے، تے تساں اپݨی موجودگی کوں اتھاں قائم رکھݨ واسطے کوئی حکمت عملی بݨائی ہے کہ تساں اتھاں لوگیں نال اٹیچ رہسو، انہیں کوں دستیاب ہی ہوسو پئے؟ ہک تاں انشاءاللہ اے ہے کہ اساں اویلیبل ہوں۔ جی۔ اس توں بعد اے ہے کہ ساݙا اتھاں ملتان ہاسپٹل ہے، ایز اے مینجمنٹ اساں کم کریندے پیوں۔ ڈاکٹر ہن پئے ساݙے کولو، عملہ ہے پیا، ٹیم مکمل ہے۔ اس توں بعد اتھاں عرصہ دراز اساں ہیں پئے جامپور اچ، میرے بھائی ہن، میرے کزن ہن، میرے دوست ہن، اس توں بعد ساری برادری اتھاں ہی ہے۔ اس توں بعد اے کوئی ایشو کوئی نہیں، کوئی مسئلہ کوئی نہیں۔ اس توں بعد اے تاں بالکل 24 گھنٹے اساں یونین کونسل اچ اویلیبل ہوں۔ میں وی اے سمجھینداں ذاتی طور تے کہ اڄ دا دور مطلب کمیونیکیشن دا دور ہے۔ ایویں سمجھو کہ گلوبل ولیج اچ رہندے پیو تساں اساں۔ اے تاں کوئی مسئلہ کائنی، جیویں تساں ݙسائے کہ مطلب اے تہاݙا ہک مینجمنٹ ہے اتھاں، تساں کتھاؤ وی ٻہہ کے اوں چیز کوں مینیج ہی کر سڳدو۔ تے ایں سلسلے دے وچ تساݙی برادری کافی وسیع ووٹ بینک ہے کوٹ طاہر دے وچ، تے انہیں نال کوئی مشاورت یا ہم آہنگی پیدا کرݨ دی کوشش کیتی وے؟ بالکل، سارے دوستاں نال، بھراواں نال متفقہ فیصلہ ہے سارا برادری دا۔ ہمدانی برادری دا متفقہ فیصلہ ہے کہ اساں چیئرمین بݨسوں، چیئرمین دے کینڈیڈیٹ ہوں اساں۔ اچھا سر، میں دعا گو ہاں کہ اللہ تہاکوں کامیابی ݙیوے تے ساݙے کوٹ طاہر دے لوگیں کوں ہک مطلب بہتر قیادت ملے۔ تساں عوام دی خدمت کرو اور عزت کماؤ، اللہ تہاکوں عزت ݙیوے۔ ٻہوں مہربانی ڈاکٹر صاحب، شکریہ۔